مثلاً سمعنا عزنا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. زولي كنيوم من مد جام رضي خير مواطنا ورج مدري ومن ترحب أصدقكم زيرا جاخمور أجو سديد جديد ربدا زي البرنامج لكم ذا داريف أقنا غذاني تين نهارا كي الجماعة نيسا قن ذا بالضبط نشان بوجود واقع ناس أصف صف تمدى ماني دنوسا نرح قيج نروبورتاج ذاني تين تعلق سي الافتتاح جندا داث بنا السمين يتعلق مدينة غاس العلاقة الركيف ذا نيتين السن يساكن معروفة ران تزي المناطق زراعة الكيف والسن بين وذي تقنين زراعة الكيف ماني تغاس تعمل نقي وطاس المواد مدينة طاس لي برودوي ذا الدعاة ذا نيتين قينت مدينة شوف كسيش المهندسة زي أوروبا وبنات مدينة سوطاس مسرعين غاس العلاقة أقر كيف ماني غنروح أحد أنظار التفاصيل إز مدينة غندا داتا ثاني تيم وانزا الطاس تيم سلاين توع القنذا صناشة نهارا ماني غمساقا الطاس حتى الغيطة الجبلية انتي دغيل من تقيا ثاني تيم وانت مساقا عاود كوا الطاس ذين بجيونا كن غيرين كي روبورتاج وانا تيم قيم ثاكينا غيري ثاكينا غساني تيم زكي ساكن بالضبط اصف صاف تمادا قيم ثاكينا
Bonjour. Bonjour. Ça va? Assalamu alaikum, Azul. أنا اسمي مونيكا برومر. أنا بقيت مهندسة مع ماريا ألمانية. وأنا أعمل بنبتة الكنبة الهندي في البناء. Ici, nous sommes devant un bâtiment construit avec la ressource agricole de cannabis pelléa. Le cannabis pelléa a une polyvalence extraordinaire qui nous vise à valoriser. Parce que jusqu'à maintenant, le cannabis a été valorisé seulement à partir de la partie florale. Ces bâtiments-là nous montrent qu'il y a plus de possibilités pour exploiter cette plante à niveau industriel, au niveau médical, au niveau cosmétique, au niveau de la construction, au niveau de la biomasse. Et nous allons entrer maintenant pour voir de qui se compose cette enveloppe. Cet bâtiment est construit entier de la matière première de la région. Pas seulement la ressource agricole, c'est-à-dire le cannabis pelléa, mais aussi les autres ressources kilomètre zéro de cette région, les ressources minéraux, les ressources forestières, les ressources agricoles. Nous avons fait cette initiative pour montrer que le cannabis a une polyvalence qui n'était pas exploré jusqu'à maintenant. Notre coopérative Adranour vise à valoriser la ressource complète du cannabis pelléa. Nous sommes ici à Isagen, dans un endroit typique de la culture de la pelléa, et ce bâtiment s'en place dans l'ambiance rurale, où on a sourcé tous les matériaux et tous les main-d'œuvre qui s'est impliqué dans la construction de ces bâtiments. L'usage des matériaux végétaux dans l'enveloppe d'un bâtiment s'inscrit dans une nouvelle défi de décarbonation de l'industrie du bâtiment. Et aussi, ces matériaux ont des propriétés isolantes. Ici, on a une mur qui se compose de briques de chanvre terre, des enduits naturels de terre et chanvre, une toit des tiges de chanvre et des bétons isolants de chanvre terre. On a un sol isolant des bétons de chanvre et du bois de cèdre. Et on a une enveloppe qui se compose principalement des matériaux minéraux et végétaux de la région. Ces matériaux répondent très bien au changement de l'environnement, au changement des températures extérieures et retardent l'influence des températures, du froid, du chaleur à travers les parois, les toits, etc. Encore, on régule ces matériaux, travaillent pour nous. Il régule pour nous le confort. Ça, ce qu'on n'a pas dans un bâtiment qui se compose des matériaux isolants morts, parce que les matériaux végétaux ont une porosité qui bénéficie la régulation des températures et de la humidité. Et ça veut dire qu'il crée un confort supérieur aux matériaux conventionnels qu'on utilise dans les bâtiments traditionnels. Les matériaux ici sont dérivés de l'architecture vernaculaire qui a aussi un confort supérieur aux bâtiments neufs qu'on connaît aujourd'hui, des bétons armés, etc. qu'est-ce que nous voulons montrer avec ce bâtiment? Nous voulons montrer que la région a les propres ressources pour
attendre la manque d'un habitat sain, la manque d'un habitat isolé qui répond au climat. Ces bâtiments sont efficaces en énergie, ça veut dire qu'on protège en même temps les ressources forestières, les ressources pour s'échauffer en hiver. Qui, ici dans la région, on a une consommation exagérée des ressources forestières pour répondre aux conditions hivernales. Et ce bâtiment n'a pas besoin de ça. Et ça, c'est une révolution dans la région parce que les gens déjà ont connu ces conforts, ont reconnu les gens qui ont collaboré dans ce bâtiment, qui sont exclusivement gens de la région, ont déjà reconnu le confort thermique qu'on a expérimenté là dans les conditions hivernales. Et je pense que beaucoup de gens veulent suivre cet exemple dans le futur parce que l'architecture traditionnelle ne répond pas aux conditions dures de cette région. عبد القادر نادر بوزار قائد منطقة الشمال والأطلس وآخرون والوليد ديلول كان كيجي بالسلاح من تطوان لهذا الدار هذه ومن هنا كانوا كيهيئوا الهجوم الأول على فرنسا وجاء الاستقلال والحمد لله ونساونا كأنه شيء لم يكن ولكن عند ربكم تختصمون. وهذا دارنا مرحبا بكم راكم في داركم وهذه كانت دار الزاويه ديال القبيله ديال المنطقه كامله كانوا كيجيو هنا بالنساء بالرجال وليداها براسها ديالها كانت هنا كتوجد اتاي والطيبات والقهوه وكتبع التي كتوكل والناس اللي كانوا مراض كيجيو عندها كانت كتكوي فاطمه انطمو رحمها الله. هذه هي الحقيقه ديال هذه المنطقه ومع سفرهم ملي كيمشيو مولي البركه كتبقى شي بركه. حنا بغينا نرجعوا الاعتبار لذاك الوالدين ونترحموا على جميع الاباء والابناء والنساء والرجال ديال هذه المنطقه اللي قدموا الكثير لهذا الوطن والحمد لله الان ناضلنا من اجل باش تقنن هذه النبتة وخصوصا النبتة الأصلية اللي هي الكيف البلدية جبناها ودابا أصبحت يعني مقننة وعندنا كارت ناسيونال المملكة المغربية فلاح ديال البلدية الكويفة الحبيبة. عاش الملك. وكنقدم الشكر الناس ديالنا اللي خدموا معنا هذا المشروع ديال هذا البناء النموذجي اللي استعملنا فيه التراب والمواد الطبيعيه ديال المنطقه. واولا كنشكر الدكتوره مونيكا برومر على المجهودات ديالها اللي ناضت معنا لمده 10 سنوات كان باقي كلشي ممنوع بنينا والحمد لله. وكنشكروا المعلمين ديالنا لان المعلمين اللي بناو هما من عندنا ولاد عمنا النجارة ديالنا والابناء ديال المنطقه هما اللي ساهموا باش تبنت داك الدار. يعني ما جبنا حتى شي حاجه من برا لا سيمان لا حديد لا والو غير التراب ديالنا والجير والعود ديال النبته البلديه ديالنا بنيناها. من بعد غادي نعمل واحد الجوله باش تشوفوا داك الدار
اللي هي المولوديه اول دار في المغرب اللي كتبنا هاد فعل المكان في المنطقه التاريخيه بالنبته الاصليه نموذج للمغاربه كلهم وللعالم العالم باش يعرف بان هاد ابناء المنطقه ماشي بهاله ماشي مهربين ماشي مهرجين ناس ديال المقاومه والناس ديال العقل والناس ديال الثبات. وكنشكروا النساء خاصه عاود النساء هاد بنيوتات ستيتوين ديالهم اللي ناضلوا معنا من البدايه للنهايه. وهاد الناس هادو كيستهمس هاد هنا كيستحقوا كل التقدير وكل الاحترام. ونشكر خصوصا السيد المرابطي احمد اللي معدنا هذا باش نوحدوا الصفوف ونكونوا واحد الكتله واحده في اقليم الحزيمه الريب الاوسط الاعلى من البحر الى الجبل وما بينهما باش نخلقوا مشاريع تنمويه مندمجه باش يمكننا الاقليم ديالنا هذا يخرج من ذاك الوضعيه ديالو ديال مازال ما تيقشي في الامور. ولكن الحمد لله بهاد المجهودات الجباره مع الجميع. وكنشكروا الصحفيين اللي هما وكبونا اللي كيبلغوا الرساله الحقيقيه لكل من يهمه الامر. وهذا هو الرساله ديالنا من هنا من هذا المقر 1700 متر علو عن سطح البحر داير بينا غير الارض من الفوق والكيف البلديه من التحت وهي كتمس معينا وراكم دابا منشطين منغمين غير الهواء. هذا هو الصراحه. ومرحبا بكم جميعا اي وقت بغيتوا الدار مفتوحه. هذه الدار الضيافه للدراوج وكل من جاء الى هذه المنطقه راه هو مرحب به. وحنا كنتمنوا النجاح للجميع وكندعيوا لكم كلكم الصحه والعافيه وطول العمر والله ينجينا وينجيكم من شر ما خلق. زرم شير ميزي الحنك اكس شنو كيعرف حيت نتويا غير تقاس روم روم من تقنس سركيف سي يتحنك شارع ونيتين مخزرم زكجنا عاود الصرع مخدم يتبان يعني وين عاود ركيف يعني ركيف تقنص الطاس تمسرين يعني واش تنضيع والو. زولا يثما الضيف عبد اللطيف مباشرة من ضيعة النموذجية اسكساف دوار اسكساف جماعة إساقن إقليم الحسيمة الريف الأوسط الأعلى. هذه هي الضيعة الوالد ديالي الله يرحمه اللي هي ضيعة تاريخية اللي كانت مقر جيش التحرير والمقاومة. وفي نفس الوقت يعني احنا اجتهدنا من أجل التقنين منذ 30 سنة ومثلنا شعوب العالم الفلاح الصغار ديال ما يسمى بالقنب الهندي عندهم والكيف عندنا الأمم المتحدة إلى غير ذلك. المهم وصلنا للنتيجة أن النبتة ديالنا هذه البلدية ها هي صبحت مقننة رسميا وعاش الملك وعاش الناس ديالنا يخرجوا من الوضعية الهشة اللي كانوا فيها وديك المتابعات إلى غير ذلك. وهذه النبتة هذه ما كاينش اختفى العالم يعني هذه نبتة أصلية موجودة هنا منذ أن خلق الله الأرض ومن عليها
وبقات صابره شاده وعندها قيمه مضافه، ولكن كنخص المختبرات الوطنيه تجتهد باش تعرف الديان ديالها. دابا الحمد لله راه بدينا كنوصلوا، والان حنا ديجا عندنا خلقنا تعاونيه وسميناها تعاونيه الضيب الفلاحيه لانتاج البلديه، ومعنا مجموعه من الفلاحه في المنطقه، وكذلك كنا اسسنا تعاونيه امغوذ ساتيفا للتحويل، اللي معنا اخوان من اقليم الحسيمه اللي هما يعني دخلوا في الميدان معنا، على اساس ان ابناء اقليم كخصهم يتحركوا ونتمنوا هاد النبته ديالنا، باش ما نبقاوش حنايا دائما حنا غير فلاحه كنهزوا الثقل كالحمير ونعطيوها لهم البرا يعملوا بها اللي بغاو. لا، حنا خصنا باش ننميو الاقليم، يعني صبحت هاد النبته هذه هي نبته تنمويه، يعني بها نقدروا نبني وبها نقدروا نصنعوا اقمشه، بها نصنعوا مواد صيدليه ادويه، ونصنعوا كل ما يمكن صناعته محليا مغربيا بمنتوج مغربي اصيل. اذا هذا كنز خصنا نعطيو له قيمته، وباش المنطقة تستفاد والساكنة المحلية تستفاد، لأن هي المعنية بالأمر، باش ديك الساعات غادي تكونوا غادي ننتقلوا من وضعية هشة إلى وضعية يعني فيها استقرار وفيها أمن، وغادي يوليو عندهم كرامتهم كبشر. والحمد لله حنا عندنا دابا الرخص ديالنا، عندنا كارت ناسيونال، كارت خاصة بهاد الفلاحة، يمكن لك تمشي في الطريق ما غادي يوقفك حد ولا يتكرفص عليك ولا يدخل لك شي كلام خارج على الموضوع، يعني كتكون في اطار قانوني. وهذا كان نداء موجه للسلطات المحليه اللي هي كنشكروها على المجهودات ديالها القيمه، وعلى راسها طبعا الوكاله اللي تاسست، راهم كيجتهدوا معنا. ونطلب كذلك من حكومه صاحب الجلاله ان تزيد تنمي وتشجع وتساند هذا الاقليم هذا، وخصوصا هذه المناطق، باش يعني التجهيزات الاساسيه، لان الطرقات راه حاله يرثى لها، والمشكل ديال الماء حتى هو خصو يتحل، لان مشكل عويص جدا، والمشكل ديال حطب الطهي والتدفئه باش نحافظوا على الجبال ديالنا، والتكوين، وخصنا نكونوا المراه ونعطيوها قيمتها الحقيقيه، ونكونوا الشباب ديالنا باش يصبحوا عندهم يعني ذاك لو سافوار فير، يعني ذاك حسن التدبير، باش ينتقلوا ويصبحوا ناس في المستوى، ونشرفوا الوطن ديالنا العزيز اللي حنايا والدينا نضلوا من اجل الاستقلال من هذه المنطقه وجميع الانحاء المغربي. وحنا كنشكروا كاع اللي هو تعاطف معنا على الصعيد الاقليمي والصعيد الوطني والصعيد الدولي، ونتمنى النجاح للجميع.
I told him already that I organized that they use some hemp products in the cookies, but I didn't want the people from Europe make that. I wanted the people from here. Yeah, and I gave them some products and I told them with hemp oil not too much heat and things like that. Exactly, much better. Woman of our mountains make all this. They were working 2 days on that, I think. We don't need to buy from supermarket. Here we have quality. People have big experience in life. Because the life is hard. But people here, very strong mentality and spirit. Nobody give him nothing. Just depend on this plantation of teeth. Yeah. And they only can use what they have on the ground. Yeah. From their own. They are self-sufficient. Self-sufficient. Independent. We are free. Free people. And this house? And the more farther you go from the ground. This house has more than 100 years. My father and my grandfather. It was part of resistance. The big to Spanish. Spanish and French too. They were both here? They were both here? French and in the end, the French helped us. And the French passed this region to the Spanish. Alone, before it was all from French, and afterwards they gave this part to the French. They resistance from here to make out this kind of people. To send them where the war or yes, because they cut all the nut trees and they put all the wood to Spain. Like the colonization is colonization. Yeah. They made it poor. أحمد المرابطي زقيل حسين منو سيدا جايت النهران تشند الدعث أنا هاني بنينس سركيف قناة القنم اللي هنيش نقاقها سركيف نتيج المهندسة طريمان دقت متخصصة قبل هيا الدعث قد تضيد جي رحمو تسميض جي تسميض تحمى تسميض خدمة من هنيس بريسيزيوني شان سماش حاجة تخلط مني تشتنس غير كيف باتي جنينة الناس ذو الشار ذو الجي وتحجيني تسيب مالي ولو تفض مالي مش مالا يقي تميق الحقيقة كي لأن الزغاد بنيغ شين كومبلكس تلي ايكولوجيك تحترم شوية البيئة يعني تنسمع زوزا مخيقوا من يعني شان انا مريف نسمع انا يعاود نصوات بان الكيفا قاقس وتشي تكيف انثوا قاقس بزاف تمسري النظم نشن تمود السن و اذا هادرو خمسة نتين تقس مانا يا بني زقس تقس يزولا سيون تسمى تقسم قس تقس بزاف تمسري النظم زاد يوسي دولي ما نعاود بني تسمى قس بيسيال كيمانا يا خدم الغاز لابوراتوار خدم الماء كينا ثواني تنيرفني خاصي ابني ايوا انا سي عبد اللطيف قادم دوكنا اي ناظر بزاف 32 سنه تقوم يتناظر متى فاتي حرري وانا مسكن لان يقول انا قد بودي بوفري ثنوا وخا قناص انا قد متهمين بان غاسن كيف غاسن ناس روها قال الحمد لله بعد غاسن قيم كيف كيف دارت الزارع تما المهم المليح السكان ماشي الهدف انا عاود لك انت السي عبد اللطيف تاع الهدف ينسي تما يفضل يبوغلي ظن اقصى غادي عاشن شويه مليح لان غاس نسمي زير غاس ولكن مكا مسكارو قا مستمر يتوقع لي لا استقلال تروا مكا توقع روح هاي الزوت تما كوريج بين كوميرس اكيتاب تما التجارة هاتيلي جوست شي حاجة تما خصها في الجحر انت غادي تستافد بوليس اش مي اسن بلين دو درين اسن بلين دو درين سز ماركي عند الدات وخاص كان في ساك استكنش المحل ولا خصها غادي شي السائح اللي تما هادي السن قانا الشيلا بيطون هادي السن مختعيش دا من تتان وميم طون قاك هادي تخجز هادي تخجز كيس يستفد بمددات المانا السي عبد اللطيف قاس لا فيزيو المغا قال لك الحقيقه تسمى قاس يدي مسري المغا جان دبو ديال الطب قنت وقعت في الواقع قال خو سيد لاجونس وكاله التنميه الشماليه انت
تعاون كيما انايا لان روح راني تين بروجي راني تين مشروع تسمى ملكي الحقيقه خصك كلشي الاداره خصها تعاون كلشي تنسق جلسنا كلشي تنسق الفلاحه تعاون الفلاحه قالوا غير كيف دوير انت امس نجح امس قالوا تعاون الزيتون من ديك جلس روح كيما انايا بودي تعاون ايوا بان ينشي لقى نتعاون كيما انايا ينشي الهدفنا بعد نصاب الطيف باش الهدف فين هو مزقا هي ما نبغيش نحاش تقدم نفس مدايا لان زرا مخي خدم مخي جا زرا مخي زرا خصمني نداكم قارك زرا رحمو زرا رحبوني نقص كي يصمر يصمر خاي الصحة صحيت ما بلاد بالك صديقة انك شغل الكربون بزاف ثانيا قلت ما قصاد ظاني خدت طلع الحياة في فجحني كوهان الظاهر تبدل شوي تما يعيش شوي حسن كيما مخرى تعيش القبر روح الصعب نتفي كسكي سنة ما دين الزريعة من دين نعمل مهم تما تحافظ الزريعة البلدية قينا ضخ بزاف ما تبت ما سكسن الزريعة البلدية ما تدور تمر الحقيقة لأن روح نشين زريعة هنتم ما تشضرح زريعة نخي الزورة زريعة تخضر زريعة ندلع رندرع مهم تقيم بعد الزريعة قال تنت ما نمزي تنظر قاس تمزي تزقي سوز المهندس تزقي زغي لان رال ستينا ناسيونال اغرونومي في شهر حسن مخ تنين صافي ام قروت ما قارو غوافق الناس خمال ايارو غال ان شاء الله تفهم اتفقي قطلو قلت لنا مزغور زاران واحد زارا تركيتا واحد شي زغي بورتوغال شي زغي برازيل شي زغي هولندا شي روح السي عبد الطيب قيس زوري حاول الزريعة الزريعة الاصلية شقا كنغلاني تين تما نتعاون انا ولكن الهدف كلشي المنايا راك متى في يوكدنا نتعايش نهاية تين دايرين مليح ان شاء الله حسن زقمي ميكرو جنقر المنايا نرحب بكم واتشرف بان نقدم لكم نظرة باب المغربية دارجة المغربية كان يوري في يس كم هذه 10 سنين باش جات لهنا وقررت باش تساند يعني التنميه نتاع هذه المنطقه pendant un large durée de militance pour la valorisation légale du cannabis seule une petite partie de ma contribution a abouti à un résultat visible comme celui-ci هناك يعني مجهودات جبارة ولكن المجهود اللي أتى يعني الثمار نتاعو هو هذا النموذج اللي غادي نزوروه وهي يعني مستعدة من أجل مشاريع أخرى. Notre travail vise à promouvoir, récupérer et restaurer le potentiel culturel et humain entourant les cannabis domestiques dans cette région. يعني الهدف الأساسي هو استعمال الكنابيس البلدية نتاع هذه المنطقة من أجل التنمية. Le projet est né de notre tentative de créer un prototype local kilomètre zéro. يعني هذا النموذج يعني من انطلاقا من صفر يعني هذا النموذج اللي غادي نشوفو. Pour promouvoir le cannabis comme une ressource complète capable de corriger certains des carences de cette région. باش نستعملوا هذا النبتة اللي نقدروا نسميوها النبتة الطيبة لكي باش يعني النقص اللي كاين في هذه المنطقة تعوضوا الاستغلال الراشد نتاع هذا نتاع النبتة هذه. Pour réaliser ce projet, nous manquions des moyens financiers. J'ai pu les obtenir grâce à une campagne de financement participatif. يعني أي مشروع شنو لازمو؟ لازمو المال. فهي يعني عملت واحد المجهود من أجل يعني تجميع يعني المادة يعني المال من أجل إنجاح هذا المشروع. Malheureusement, la donatrice principale ne peut pas être avec nous aujourd'hui. إذا السيدة اللي عطات يعني القسط الكبير من هذا التموين ما كايناش معنا اليوم. C'est une ancienne cliente allemande d'une maison historique en Espagne. هي واحد الكليان قديمة يعني ألمانية. Restaurée avec les matériaux à base de cannabis. يعني من أجل إعادة الترميم نتاع البناية ولكن بمواد نتاع هذا النبتة. Sans les dents de cette dame et sans les récents dons supplémentaires du Maroc, nous ne serions pas ici aujourd'hui pour inaugurer le Dar Al-Kin. إذا بلا هاد المساعدة نتاع هاد السيدة والمساعدة نتاع مجموعة من المغاربة ما يمكنناش نكونوا اليوم باش ندشنوا هاد المشروع النموذجي. معكم البروفيسور مصطفى الفهيم
المركز الوطني للبحث العلمي والتقني. كانت هذه المناسبة مناسبة افتتاح دار الكيف مناسبة طيبة من أجل يعني المشاركة، مشاركة الناس الذين يشتغلون في زراعة هذه النبتة. وكانت المداخلة نتاعي حول أهمية البحث العلمي في تتمين القنب الهندي، وكانت هذه مناسبة طيبة لإعطاء بعض الورقات العلمية التي يعني تثبت مدى أهمية الاستعمالات الطبية والغير الطبية لهذه النبتة. وكانت أيضا فرصة طيبة للوقوف على أول يعني مبنى أو دار استعملت فيها يعني مخلفات القنب الهندي من أجل بناء دار يعني على المستوى من المستوى العالي من ناحية التصميم، وكذلك باستعمال المواد الأولية لهذه المنطقة وبأيادي أبناء هذه المنطقة. فكان هذا نموذج لتتمين هذه النبتة على مستويات متعددة في مجالات البناء، في المجالات الطبية، وأيضا في مجالات أخرى تطرق إليها محاضرون آخرون. Pour ne citer que quelques-uns des nombreuses options complémentaires en plus de celles dérivées de la partie florale du cannabis. يعني هذا الشيء ما كاينش فقط ديك الماده اللي كنستخرجوها من الورده يعني اللي هي الكيف، ولكن الباقي نتاع النبته ممكن استغلاله واستثماره في مشاريع اخرى. أنا سعيد عقبي، ذا رئيس جمعية مرحبا زي هولندا. نهارا نسيد كسي أحمد ميرامار، سي أحمد المرابط عادنا نوض نسيد أي سكن يعني شينا عبا كل وميت الخروج دي سكن عادي خر خوب انتتوان المنطقة يثنيتي نشعماس ودهوي غودي سيغات جنيتي. نسيد الأخ سي عبد اللطيف بزاف تمسلاي نينزا دانيتي عجب دانا نسيد الاول عقب بعد صريغ دانيتي كيف مواسط من الفتاح من كيف مختار انا مكدي تمغوا مكدي رقاح مكدي وبلوس عاود نزل داقيش ند الداث الداث ني دبنيس سر كيف لوخا يعني الكيف زي ستاون دازو نسكن يعني اللي خال وقيم شي عاد شد كيف نتوا ولا كيف بزاف تيمسرين تبقى زاك شد الدول ادواء تصداني العالم. المهم مسك هذا قطس الوجوه يم دوكر عيشات تصدي وذنك مسك هذا نيتي ايش من الرحال وشكا سي سعيد ريفنات شكاش بزاف أرضاني تيني في مثنغ سي مثنغ نتاو دام كارو الروبورتاج وانا تيني في مستعدة السنة تيني زي ساقن
مسجم يتم دي عدان كي ريبورتاج ونتين سيتي متغيري سقار بيشكومت غير كيف ذنتين من صنع الكرشي ميكس غيرين مستقبلا و سيتي متغيري كيما كاين غير فايدة وسنات غير نسالك يفهم شي حاجة لا كي ريبورتاج ونتين هذا الشيء ريبورتاج نغني نبدا زي البرنامج لكم لا داري نشوف مثلكم سعيد القجيري تحية شكون سوطاس كيفهم الساقعة ان شاء الله انت مصطفى.